خوار ہے بدکار میں ہوئے ذلت۔ کچھ بھی ہے مالک تیرے محبوب کی امت سے۔ اللہ، تیرے رسول کی امت اتنی رسوا۔ اللہ، تیری امت، تیرے رسول کی امت اتنی ذلیل ہو رہی ہے۔ کافر دنیا میں عیش و عشرت کر رہے ہیں، ان کے جانوروں اور بلیوں کو بھی زخم آئے تو اٹھا کے ہسپتال لے جایا جاتا ہے، اور تیرے رسول کی امت کی بیٹیاں کاٹ دی جاتی اور بچے بلکتے ہیں، ان کے سر پہ کوئی شفقت کا ہاتھ رکھنے والا نہیں۔ مالک، کوئی محمد بن قاسم دے دے، کوئی محمد بن قاسم، کوئی صلاح الدین ایوبی دے دے۔ اے اللہ، اب یہ منظر نہیں دیکھے جاتے۔ اے اللہ، کلیجے پھٹ رہے ہیں، روحیں بے چین ہیں۔ اس امت کو کوئی کھویا ہوا وقار عطا فرما دے۔ تجھ سے فریاد ہے اے گنبد خضرا والے، کعبے والوں کو ستاتے ہیں کلیسا والے۔ اللهم أيد الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين۔ اے اللہ، مسلمانوں کو کھویا ہوا وقار عطا فرما دے۔ اے اللہ، قبلہ اول کو آزادی دے دے۔ امت کو کوئی محمد بن قاسم عطا کر دے، کوئی صلاح الدین ایوبی عطا کر دے۔ اللہ، اس امت کو کھویا ہوا وقار دے دے۔ اڄ دین نبی دا وانگ یتیماں تے گھر گھر دھکے کھاوے، کتھوں لبھوں؟ روندے نوں ڳل لاوے۔ اے اللہ، اس امت کو کھویا ہوا وقار عطا کر دیا جائے، اس عزت اور آبرو عطا کر دی جائے۔ اے اللہ، پاکستان کو نظام رسول کی بہاریں بخش دی جائیں اور یہاں کے لوگوں کو اتنی قوت دی جائے، اتنی طاقت دی جائے، ہماری افواج کو اتنی طاقت دی جائے کہ وہ پوری دنیا کی مسلمان بیٹیوں کے سر پہ ہاتھ رکھنے جاگیں۔ آ گئے تمہاری مدد کے لیے۔ میرے مالک، پورے اس آسمان کے نیچے ان کا کوئی نہیں ہے۔ مالک، تو کرم فرما دے، امت مسلمہ کو کھویا ہوا وقار عطا فرما دے۔ ان بلکتے یتیموں کی مدد فرما، ان دکھیوں کی مدد فرما۔ میرے مالک، وہ مسکین، وہ چھوٹے چھوٹے بچے جن کے باپ ان کی آنکھوں کے سامنے کاٹ دیے گئے، اے اللہ، ان کی فریاد سن کے امت کے گناہوں کو معاف فرما دے۔